ئەمدى چوڭلىرىمىزدىن ئابدۇقادىر ئاكام ئولتۇرۇپتۇ. يەنە ۋاقىت قىسقا. ئابدۇقادىر ئاكامغا 20 مىنۇت ۋاقىت بېرىمەن. شۇ 20 مىنۇت ئىچىدە بارنى ھەممىنى توپارلاپ يىغىپ بىزگە سۆزلەپ بېرىشىنى سورايمىز. قېنى، مەرھەمەت، ئابدۇقادىر ئاكا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وصحبه أجمعين. ھە، مېنىڭ توختالماقچى بولغان تېمامنىڭ ئاساسى، يەنى سىياسىي مەزمۇن بولۇپ، بۈگۈن مەن بۇ تېمىغا بەك كىرمەي ئەمدى، ماۋۇ ۋاقىتنىڭ قىسقا بولۇشى بىلەن. مەن دىنىي جەھەتتىن ئاساسىي ئىبادەتنىڭ مەقسىتى ۋە مۇددىئاسى توغرىسىدا قىسقىغىنە توختىلىپ ئۆتەي. بۇنى مەن ئەھلى ئىلىم قېرىنداشلىرىمغىمۇ توختىلىپ ئۆتكەن ئىش ئىدى. بۇ قېتىم ئام بولۇش ھەممەيلەنگە، بىزنىڭ تېلېۋىزور، ئىنتېرنېتتىن كۆرگۈچىلەرگە دەيدىغان تەۋسىيىمىز شۇ، چۈشەنچىمىز. دىننىڭ ئۆزى شۇ. ئىبادەتنىڭ شەرت بولۇشى بىرىنچى، قۇرئان كۆرسىتىلگەن، يەنى ئاللا بۇيرۇغان بولۇشى شەرت. يەنى قۇرئاندا ئاللا بۇيرۇغان بولۇشى شەرت. يەنى ئىبادەت دەپ ئاتالغان بۇ ئىبادەتنىڭ تۈپ نېگىزى. ئىككىنچى، بۇ ئىبادەتنى قايسى شەكىلدە قىلىش كەلسە، پەيغەمبەر كۆرسەتكەن شەكىلدە قىلىش. ئاللا بۇيرۇغان، پەيغەمبەر كۆرسەتكەن. قانداق كۆرسىتىپ بەرگەن بولسا، شۇنداق قىلىمىز بۇ ئىبادەتنى. ئۈچىنچىسى، بۇ ئىبادەتنى قىلىشتا ئاللادىن ساۋاب ئۈمىد قىلىپ قىلىشىمىز لازىم. مۇشۇ ئىبادەتنى قىلسام، ئاللا بۇيرۇدى، پەيغەمبەر مۇشۇ شەكىلدە قىلىڭ دېدى، مەن مۇنداق قىلىمەن. بۇ ئىبادىتىمدىن پەقەت، پەقەت ئاللادىنچۇ رەھمەت، مەغپىرەت تىلەيمەن. پەقەت ئاللادىن ساۋاب ئۈمىد كۈتۈپ قىلىشىمىز لازىم ئىبادەتنى. تۆتىنچىسى، بۇ ئىبادىتىم ئارقىلىقلام جەننەتكە كىرىپ كېتىمەن ئەمەس. جەننەتكە كىرىشنىڭ يولى مېنىڭ ئىبادىتىم بىلەن ئەمەس، ئەمىلىم بىلەن ئەمەس، ئاللانىڭ پەزلى كەرىمى بىلەن، مەغپىرىتى بىلەن جەننەتكە كىرىمەن دېگەن تۈپ ئاساسىي ئەقىدىنىچۇ، بىزنىڭچۇ ھەرىكەت مىزانىمىزنىڭ تۈپ ئاساسى قىلىشىمىز لازىم. بۇ گەپ. ئىككىنچى مەن قىستۇرۇپ قويىدىغان سۆز شۇ. شۇڭا بولدى، تۈگىتىمەن بۈگۈن. شەرقىي تۈركىستاندا خىتاي زۇلۇمنى ئاشۇغانسېرى زۇلۇمغا قارشى ھەرىكەت، زۇلۇمغا قارشى كۈچ، زۇلۇمغا قارشى جىددىي بىرچۇ خەلقىمىزدە بۇ قارشىلىق بىلدۈرۈش ھەرىكىتى جىددىي داۋام قىلماقتا ھازىر، داۋاملىشىۋاتىدۇ. خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى زۇلۇم بىلەن تامامەن يوق قىلىۋېتىمىز. زۇلۇم بىلەن بۇنى ئۆلتۈرۈش بىلەن، زۇلۇم قىلىش بىلەن بۇنى باش چىقارماس قىلىۋەتمەز دېگەن مۇشۇ يامان غەرەزگە ھوشۇرۇنۇپ، مۇشۇ يامان غەرەز ئارقىلىق قانچىكى كۈچەپ شۇ ھەرىكەت قىلىۋاتقان بولسا، قانچىكى ئىنسان قەلبىدىن چىققان جىنايەت ئارقىلىق شۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى، شەرقىي تۈركىستان خەلقىنى، بۇ ئۈممەتنىڭ بىر پارچىسى بولغان بۇ خەلقنى، مەزلۇم بۇ مۇسۇلمان خەلقنى زوراۋانلىق قىلىۋاتقان بولسا، بۇ زوراۋانلىققا قارشى نەچچە ھەسسە كۈچ بىلەنچۇ مەيدانغا چىقىۋاتىدۇ. بۇ ھەممەيلەن ئاڭلاپ ئۆتكىنىمىزدەك، 2014-ئاينىڭ 23-كۈنىسىدىن باشلاپ، يەنى بۇ يىل 11-ئاينىڭ 6-كۈنىگىچە بولغان شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدا زۇلۇمغا ۋە ئىشغالغا قارشى ئۆزىنىڭ دىنىنىڭ، ئۆزىنىڭ مىللىي كىملىكىنىڭ، مىللىي ئىرادىنىڭ، دىنىي ئىرادىنىڭچۇ يوق بولاپ كېتىشىنى خالىمايدىغان، بۇنىڭغا قارشى ئىمان ۋە ئىسلام بىلەنچۇ ھە، ئاللانىڭ كەلىمىنىچۇ ئۈستۈنلۈككە قىلىش، ئاللانىڭ دىنىنىچۇ ئۈستۈنلۈككە قىلىش، مەزلۇم مۇسۇلمانلارنى بۇ زۇلۇمدىن، بۇ كۇپرىنىڭ، بۇ زالىمنىڭ تاجاۋۇزى ۋە ئىشغالىدىن قۇتۇلدۇرۇپ، بىر ئادالەتلىك بىر دەۋلەت بەرپا قىلىش يولىدىچۇ بارغانسېرىچۇ ئۆزىنىڭ شۇ ياشلىق ھاياتىنى، قىممەتلىك ھاياتىنى، ئۆزىنىڭ ئىقتىسادىنى، بارلىقىنى قۇربان قىلىش ئارقىلىق شۇ مەيدانغا چىقىۋاتىدۇ. بىز ھالا بۈگۈنكى كۈنگە كەلگەن چاغىمىز بىز بۇنىڭدىن بىخەۋەر. ئاڭلاش، ئاڭلىدۇقمۇ، ئاڭلىمىدۇقمۇ، بۇنى ئۆزىمىز بىلىمىز تېخى. ئەمما بۇنىڭغا قارىتا بىزدە بىر مەنىۋى جەھەتتىن، ماددىي جەھەتتىن ھېچقانداق تەييارلىق قىلمىدۇق. مەنىۋى جەھەتتە بىز شۇ قانچىلىك تەييارلىق بار؟ قانداق تەييارلىق قىلىمىز؟ تەييارلىق قىلىپ قالسا نەدىن قىلىمىز؟ قانداق قىلىشىمىز كېرەك؟ كىملەر بىلەن؟ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن دۇچ كەلگەن ۋەزىيەت، بۈگۈن دۇچ كېلىۋاتقان مەنىۋى ۋەزىيەت، يەنى مەنىۋى بېسىم، جىسمانىي بېسىم تارىختىكىدەك بولۇپ باقمىغان. ئويغىنىشمۇ بۈگۈنكىدەك بولۇپ باقمىغان. ئەگەر بۈگۈنكى ئويغىنىش 40-يىللار، 50-يىللار، 60-يىللىرى، يەنى 20-ئەسىرنىڭ ئەۋۋەلقى يېرىمى، 60-70-يىللاردا بۈگۈنكى ئويغىنىش بولىدىغان بولسا، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى شەرقىي تۈركىستان تۇپرىقىدا ياشاتمايدىغان ھالەتكە كەلدۇق. كېچىكىپ بولسىمۇ ئويغاندى خەلقىمىز. ئويغاندۇق، ئەلھەمدۇلىللا. تېخىمۇ ئويغانغىنى، تېخىمۇ توغرا ۋە ھەق چۈشەنچىدە ھەرىكەت قىلغىنى نېسىپ قىلسۇن. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ چۈشەنچىنى توغرا شەكىلدە ئىسلاھ قىلىشىمىز، توغرا چۈشەندۈرۈشىمىز، قۇرئان سۈننەتنىڭ توغرا سىياسىي ئىرادىسىنى شەكىللەندۈرۈپ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا يېتەكچىلىك قىلىدىغان ھالەتتە چۈشەندۈرۈشكە تىرىشىشىمىز لازىم. بۈگۈن خىتايغا قارشى تۇرۇۋاتقانلار ئۆزىنىڭ ئىبادىتىدە ھېچقايسىدا مەسىلە يوق. تۇرۇۋاتقانلىرىمىز ھېچقاندىقىمىزنىڭچۇ نامىزىدا، روزىمىزدا، ئىقتىسادىمىزدا، زادى مۇشۇ ئىسلام دىنى بەلگىلەنگەن ئىبادەتلەردە مەسىلە يوق. نەپلى پەرز ئىبادەتلەردە مەسىلە يوق، بۇنى ئاللا قوبۇل قىلسۇن. ئەمما مەسىلە نەدە دېگەن چاغىڭىزدا، قۇرئاننىڭ، پەيغەمبەرنىڭ توغرا سىياسىي ئىرادىسىنى، سىياسىي چۈشەنچىسىنى توغرا شەكىللەندۈرۈپ، دۈشمەنگە قارشى قانداق ھەرىكەت ئېلىپ بېرىش، قايسى شەكىلدە يېتەكچىلىك قىلدۇرۇشتىن ئىبارەت مۇشۇ پىكرىي چۈشەنچىدە شۇ مەسىلە كۆرۈلۈۋاتىدۇ. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقى بۇ قەدەر زۇلۇمغا ئۇچرىدىكى، ئىسلامىي كىيىمىنى، ئۇ ئىسلامىي كىيىم دېگەن بۈگۈن مىللىي كىيىمگە ئايلىنىپ كېتىگلىك، مىللەتنىڭ كىيىمىگە. ئىسلام ئەقىدىسى مىللەتنىڭ ئۆرپ-ئادىتىگەچۇ، مىللەتنىڭ مەدەنىيىتىگە ئايلىنىپ كېتىگلىك. ئۆزىنىڭ مەدەنىيىتى، ئەقىدە ۋە ئېتىقادىسى بىلەن ياشىيالمايدىغان، كوچىغا چىقالمايدىغان ھالەتكە كەلدى. ئەمما بۇنى تونۇغان، بۇنى چۈشەنگەن، ھەقسۆيەر، ئاخىرەتكە ئىشقى بار، ئاخىرەتتىكى شۇ بولغان ئىشەنچىسى، ئاللاغا ۋە ئاللانىڭ رەھمىتىگە بولغان شۇ جەزمەن شەك يوق ئىشەنچلىك قېرىنداشلىرىمىز بۈگۈن بۇ زۇلۇمنى توختا دەپ، ئۆزىنىڭ ياشلىق ھاياتىنى شاھادەت ئارقىلىق قۇربان بېرىش ئارقىلىق بۈگۈن بۇ زۇلۇمغا شۇ تۇر دەپ قارشى چىقىۋاتىدۇ. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا بۈگۈنچۇ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى ھەقىقىي ئاللانىڭ دۈشمىنى، پەيغەمبەرنىڭ دۈشمىنى، كىتابنىڭ دۈشمىنى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ ۋە ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرىنىڭ، پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى، ئىسلام دىنىنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى ۋە ئىنسانلىقنىڭ ۋە ھاياتلىقنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى دەپ تونۇش سەۋىيىمىز ناھايىتى تۆۋەن بولاۋاتىدۇ. بۇ دۈشمەنگە قارىتا بىز ئىشنى، ھەرىكەتنى قانداق باشلىشىمىز كېرەك؟ كىم بىلەن باشلىشىمىز كېرەك؟ بۇ زۇلۇمغا ئەۋۋەل كىم قارشى تۇرۇشى كېرەك؟ ئافغانىستانغا سوۋېتلار ئىتتىپاقى باستۇرۇپ كىرگەن چاغىمىزدا ئافغان خەلقى ئاللاھۇ ئەكبەر دەپ، ئاللانىڭ كەلىمىسى دەپسەندە بولغانلىقى ئۈچۈن، ئاللانىڭ مۇئمىن بەندىلىرى زۇلۇمغا ئۇچرىغانلىقى ئۈچۈن قولىغا قورال ئېلىپ، بۇ زۇلۇمغا قارشىچۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن جىھادتىن ئىبارەت بۇ ئىبادەتنى باشلىدى. ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىچۇ ھەقىقىي مۇئمىنلەرچۇ بۇنى قوللاپ، ياردەم بولاپ، يېقىندىن قاتنىشىپ، بۇنىچۇ ئۆز تۇپرىقىدىن قوغلاپ چىقاردى. باشقىلارنى ھەم شۇنداق قىلدى. شۇ خەلق، بۇ زۇلۇمغا ئۇچرىغان، تاجاۋۇزغا ئۇچرىغان خەلق ئەۋۋەل ئاللاھۇ ئەكبەر دەپ، بۇ زۇلۇمغا قارشى ئۆزى باشلاپ چىقىدۇ. شۇنداق بولاپ كەلدى. ئىراقتا ھەم شۇنداق بولاپ كەلدى، سۈرىيەدە ھەم شۇنداق بولاپ كەلدى. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلدى؟ باشقا يەردىكى شۇ ھەقنى سۆيەر، قەلبىنى ھەق بىلەن تەسكىن تاپقۇزىدىغان ھەقىقىي مۇئمىنلارچۇ، بۇنىڭغا ھەر تۈرلۈك يېقىندىن ھەمكارلىشىپ ياردەمدە بولۇپ، بۇ ھەق تەرەپتە تۇرۇپ، ھەققانىيەتتىن نېسىۋىسىنى ئالدى. يەنى مەزلۇملار تەرىپىدە تۇردى. ئادالەتچىلەر ۋە ھەققانىيەتچىلەر تەرىپىدە تۇردى. شۇ سەپتىن ئورۇن ئالدى ۋە شۇ سەپتە تۇرۇپچۇ ئۆزىنىڭچۇ قىممەتلىك ھاياتىنى شاھادەت بىلەن ئاخىر تاماملىدى. بۇنىڭغا شەرت نېمە بولدى؟ شۇ زۇلۇمغا ئۇچرىغان خەلق دەس تۇردى. ئەنە ھېچكىمچۇ ئەيىبلىمىدى. ھېچكىمچۇ ئەنىچۇ، ھە؟ يا ئانداقچى، يا مۇنداقچى دېمىدى. ئۇ ھەرىكەتنى ھەققانىي ھەرىكەت، ھەقلىق ھەرىكەت دەپ، بۇ ھەقلىق ھەرىكەتنىڭ يېنىدا بولدى. ئەمما شەرقىي تۈركىستاندا خىتايغا قارشى تۇرغانلارنىچۇ، بۇنى مىللەتچى، ۋەتەنچى، دېموكراتچى دەپ تۆھمەت قىلىش ئارقىلىق، بۇ يەرچۇ خىتايغا قارشى روھقىچۇ سۇ سېپىپ، زەربە بېرىپچۇ، بۇ سەپتىنچۇ يىراقلاشتۇرۇشقا، بۇ سەپتىنچۇ، ھە، چېكىندۈرۈشكە ئۇرۇنماقتا. ئۇنداقتا بۇ شەرقىي تۈركىستان تۇپرىقى، شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانمۇ، مۇسۇلمان ئەمەسمۇ؟ شەرقىي تۈركىستان جۇغراپىيىسى، شەرقىي تۈركىستان تۇپرىقى مۇسۇلماننىڭ تۇپرىقىمۇ ئەمەسمۇ؟ ئۇ يەرنى بېسىۋالغان خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى، بۇ مەخلۇق، بۇ مەلئۇن، بۇ ئىبلىس، بۇ نىجىس، بۇ قارا نىيەت، بۇ رەزىل مەخلۇق ئاللانىڭ دۈشمىنىمۇ، دۈشمىنى ئەمەسمۇ؟ كاپىر دەپ قارامسە، قارىمامسە؟ نېمە دەپ تونۇيسەن؟ بىز بۈگۈن خىتايغا قارشى تۇرۇۋاتقانلارنىڭ ھەممىسى ئىمانىمىز ۋە مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈن قارشى تۇرۇۋاتىمىز. ئاللانىڭ دىنى، ئاللانىڭ كەلىمىچۇ زۇلۇمغا ئۇچرىغانلىقى ئۈچۈن، دەپسەندە قىلىنغانلىقى ئۈچۈن قارشى تۇرۇۋاتىمىز. بۈگۈن زۇلۇمغا ئۇچراۋاتقان، دەپسەندە قىلىۋاتقانلارنىڭ ھەممىسىچۇ، ھە، سالىھ، سالىھە قىز-چوكانلىرىمىز، ئەرلىرىمىز، يىگىتلىرىمىز. بۇلار. يەنى ھەقىقىي مۇئمىنلەرچۇ شەرقىي تۈركىستاندا ياشاش ئىمكانىغا ئېرىشەلمەيۋاتىدۇ. بۇ يەردە ئاللانىڭ دىنى، ئاللانىڭ كەلىمىسى دەپسەندە قىلىۋاتىدۇ. دۇنيانىڭ باشقا يەردە كىتاب ياكى قۇرئان كۆيدۈرۈلسە، ھەممە يەردە قارشى تۇر. بىزمۇ قارشى بۇنىڭغا. قارشى تۇرۇپ كەلدۇق. ئەمما خىتايدا كۆيدۈرۈلسە، كۈنلۈك كۆيدۈرۈلۈۋاتىدۇ. ئاش قانۇنسىز كىتاب، ژۇرناللار دەۋاتقان نەرسىنىڭ ھەممىسى قۇرئان ۋە ھەدىستىن باشقا نەرسە ئەمەس ئۇ. ئەس قانۇنسىز نەرسە نېمە بولۇشى كېرەك دېگەن، ماركسىزمنىڭ خاتا سەپسەتىسى نەزەرىيىسى بولۇشى لازىم. بۇ سوتسىيالىزم، كوممۇنىزم، ماركسىزم، لېنىنىزم، ماۋزېدۇڭ دېگەنلەرنىڭ ئۇ سۆزىنى ئاغزىغا ئالسىچۇ، بېنزىن بىلەن چاقاپ ئوت يېقىۋەتسىمۇ ئېرىپ، پاكىز بولمايدۇ جۇمۇ ئۇنىڭغا. ئاپئوچۇق نىجىس، ساختا، ساختا، ھېچقانداق ئىنسان ئەگىشىشكە بولمايدىغان ساختا نەزەرىيىنىچۇ بۈگۈن تەشۋىق قىلىۋاتىدۇ. تېخى ئاللانىڭ كەلىمىسى بولغان، پەيغەمبەرنىڭچۇ كەلىمىسى، سۆزى بولغان، ھەدىسى بولغان، ئىنسانىيەتكىچۇ نۇر، بەخت ۋە سائادەت ئەپ كېلىشكىچۇ يېتەكلەيدىغان بۇ ھەق سۆز، ھەق كەلىمىچۇ شەرقىي تۈركىستاندا دەپسەندە بولۇۋاتىدۇ، خورلىنىۋاتىدۇ. بۇنىڭغا ئەمەل قىلغانلار دەپسەندە ئۆلتۈرۈلۈۋاتىدۇ، شېھىت قىلىنىۋاتىدۇ، تۈرمىدە خارلىنىۋاتىدۇ، قىز-چوكانلىرىمىز باسقۇنچىلىققا ئۇچراۋاتىدۇ. بۇنىڭغا قارشى تۇرۇشنىڭ گېپىنى قىلساق، بۇلار مىللەتچىلەر، بۇلارغا ئەگەشمەڭلار دەپ تۆھمەت قىلىدۇ. بۇلار تۆھمەتخورلار، ئاللادىن ھېچبىر قورقمايدۇ، ھېچبىر ۋىجدانى، ھېچبىرچۇ نامۇس، ھېچبىرچۇ ئەخلاقىيچۇ مەيدانى يوق. ئەمسە كىم قارشى تۇرىدۇ؟ شەرقىي تۈركىستاندىكىدەك زۇلۇم، زۇلۇمغا ئۇچراۋاتقان، ئاللانىڭ كەلىمىسى، پەيغەمبەرنىڭ ھەدىسى دەپسەندە بولاۋاتقان دۇنيادا نەدە بار؟ بىزگە كۆرسىتىپ بېرە ئەمسە. ئۇينىڭ مۈڭگۈزىگە ئۇرسا تۇۋىقى سىرقىراپتۇ دەپ بەزەن مەخلۇقلار خىتايغا قارشى گەپ قىلساق تۇۋىقى سىرقىراپ كېتىگلىك. كىم قارشى تۇرىدۇ ئۇنىڭغا؟ بىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى 1000 يىللىق تارىخقا ئىگە ئۆزىنىڭ مۇقەددەس دىنىنى قوبۇل قىلىپ بولغان. ئۇ مۇقەددەس دىنى قۇرئان ۋە سۈننەت ئىسلام دىنى بولۇپ، ئۇنىڭچۇ مەدەنىي ھاياتىغا، ئىجتىمائىي ھاياتىغا، سىياسىي ھاياتىغا تامامەن سىڭىپ كەتكەن نەرسە بۇ. بۇنى ھېچقانداق بىر كىشى چىقىرىۋېتەلمەيدۇ ۋە بۇنى چوڭ ھەۋىيەت يوق قىلىش ھەققى يوق. ئەمما مۇشۇنداق بىر خەلق بۈگۈن ئۆزىنىڭچۇ نامىزىنى جايى-جۇيىدا، ئۆزىنىڭچۇ ئىبادىتىنى جايى-جۇيىدا قىلالمايۋاتىدۇ. خىتاي ئېنىڭدىن تاشقىرى يۇرتتىن ئەمەس. خىتاينىڭ يۇرتى ئەمەس، ئاۋەن بېسىپ كىرىپ، يەرلىك تۇپراقنىڭ ساھىبى بولغان شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى خورلاۋاتىدۇ ۋە دەپسەندە قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا بىزدە توغرا بولغان بىر سىياسىي چۈشەنچىنى ھازىردىن باشلاپ شەكىللەندۈرۈشىمىز، يېتىلدۈرۈشىمىز، بۇنى ھەرىكەتكە ئايلاندۇرۇشىمىز لازىم، قېرىنداشلار. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئابدۇقادىر ئاكامغا رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى مۇھىم مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. بولۇپمۇ ھازىر ۋەتىنىمىزدە خىتاينىڭ زوراۋانلىقى كۈندىن-كۈن كۈچىيىشى بىلەن بىرگە، ۋەتىنىمىزدىكى خەلقىمىزمۇ بۇ خىتايغا قارشى ئويغىنىۋاتقانلىقىنى، ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى دەپ ئۆتتى. ئەمما ئەپسۇسكى، بۇ چەت ئەلگە چىقىۋالغان بىزلەر ئويغىنالمايۋاتىمىز. ھالا بىز ئۆزىمىزنىڭ دۇنيالىق ھاياتىغا كۈچەپ خىزمەت قىلىۋاتىمىز. كى، دۇنيا بىزنى ھازىر ئېشەك قىلىپ مىنىۋاتىدۇ ئەمدى. دۇنيانىڭ ئېشىكى بولدۇق بىز ھازىر. ئۇنىڭ ئۈچۈن ئابدۇقادىر ئاكامنىڭ بۇ قىلغان گەپلىرىنى، سۆزلىرىنى بۇ يەردە تاشلاپ قويماستىن، بولۇپمۇ بىز چەت ئەلدە تۇرۇۋاتقان كىشىلەر، بىز نېمە دەپ چىققان، قايسى خىياللارنى قىلىپ چىققان ۋە ھازىر قايسى ۋەزىيەتلەرنى ياشاۋاتىمىز، نېمە ئىش قىلىۋاتىمىز بىز؟ بىز ئۆزىمىزنى ئاتاپ چىققان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا. ھاياتىم ساڭا پىدا بولسۇن، يا ئاللا، دەپ چىققانتۇق. ئەمما ھازىر ھاياتىمىزنى 4 كۈنلۈك دۇنياغا بېغىشلاۋاتىمىز، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن ۋەتىنىمىزدىكى ئويغىنىش بىزلەردىمۇ بىر تەسىر كۆرسىتىشى كېرەك. كۆرسەتمەيۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزنىڭمۇ قەلبىمىزنى ئابدۇقادىر ئاكام سۆزلەۋاتقان، سۆزلىگەن بۇ ئىدىيەگە ئېچىشىنى، خىتايغا قارشى بولغان نەپرىتىمىزنى تېخىمۇ بەك كۈچەيتىشنى ۋە بۇ يولدا ھەرىكەت قىلىشىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزگە مۇيەسسەر قىلىشىنى، ئاسان قىلىشىنى تىلەيمىز. ھەر بىرىڭلار ھېرىپ-تېلىپ ئىشتىن كەلدىڭلار ھەممىڭلار ئاساسەن. قورساقلار ئېچىپ تاراڭشىپ كەتتى ھازىر. ئۇنىڭ ئۈچۈن سىلەرنى ئۇزۇن تۇتمايمىز. يىغىننى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇپ، تامىقىمىز بار. تاماقنى يەپ بولۇپ، ئۇندىن كېيىن بىر دۇئا بىلەن بۈگۈنكى سۆھبىتىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. الله ربي واحد، وأنا بذلك أشهد، ذا مبدئي وأصوله، بالرغم ممن يجحد، وشهادتي أن لا إله سوى إله العالمين، بعث الرسول.